Disciple 6, what's the grid on those CVs? Over. واضح واضح، استلمت، بارك الله بكم يا ابطال. الرتل الآلي راح يباشر أول 4 عجلات، خلي تباشر بعد، خلي تباشر بعد، أول 4 عجلات. Copy that, Disciple 6. We confirm that the targets are moving through a restricted zone. Stand by for clearance. الله أكبر. Lotus 2, Disciple 1 here. I'll copy, over. سيدي، تم تحرير المنطقة بالكامل، واضح، استلمت. انتوا ايش تسوون؟ حرام عليكم! الحرام هو ما تلبسين وشعرك، ابتعدي. تضابط في الحكومة الكافرة. احنا مو كفار، وانت مالك حق تحاسبني، تراني لا اخاف منك ولا من 100 نجس امثالك. ايه، انا ضابط عراقي وافتخر بعد. عافية عافية على الشجاعة. هل هذا معقول؟ وأنا ذهبت إليها إلى المشفى قبل غزوة الموصل وسألت عنها لأنتقم لثائر البغدادي، لكني لم أجدها. الدكتورة قصة كبيرة. اهدي حبيبتي، ابوس ايدك. ما عاد اقدر. انت ما شفتي اللي انا شفته. مو قادرة اتخيل المنظر اللي شفته قدامي. ذول وحوش. هذول مو بني ادمين، ومستحيل يكون عندهم لا قلب ولا مشاعر. شو اسوي؟ ما اعرف شو اسوي. جوانا، موعد زواجك قرب، سافري عند والدك واخوانك، ريحي اعصابك، وانا رح اضل اقنع ابويا نترك الموصل. وإلى أين سوف تذهب؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا بوالينا الكريم. ماذا فعلت؟ ماذا تقصد؟ دخولك المستشفى وقتل عدد من المصابين الذين كانوا يتعالجون هناك. هم ضباط وجنود في الجيش والشرطة، وعقابهم واجب، ولا ندري ماذا كانوا سيفعلون إذا خرجوا من المشفى. أنت بهذا تفسد كل خططنا. نريد أن نعطي للأهالي الأمان إلى أن نثبت أقدامنا في الموصل وننظم أمورنا، ثم بعد ذلك ننفذ شرع الله. ها بشري. ماكو، تليفونه مقفول لحد الآن. قلبي دا يوجعني وخايفة على ذا النور، كلش خايفة. الله يستر. زين، خابرة على دكتورة جوانا، يجوز عندها خبر على ذا النون. خابرت يا معودة، ما ترد، هي هم ما ترد. يا الله يا الله، ايش دا يصير يا رب، ايش دا يصير؟ اريد ذا النون منك يا ربي، يا الله. يا رب. شنو الموقف على الارض بكركوك؟ سيد، احنا سيطرنا على كل المواقع ومسكنا الارض بكركوك. بقى كم موقع متمركزين بها الدواعش ويشنون منها الهجمات، لكن احنا صدينا كل هجماتهم وكبدناهم خسائر فادحة. يجب ان نضع خطه هجومية نباغت بها الدواعش. نعم سيدي. سيدي، اجت اشارة بحدوث هجوم من الدواعش على احد مواقعنا. لازم نجهز قوة هجومية بسرعة. يا سيدي. يلا قدم. وقال رسولنا الكريم لنصارى نجران: ولنجران وحاشيتهم جوار الله وذمة محمد النبي رسول الله على أنفسهم وأموالهم وأرضهم وغائبهم وشاهدهم، لا يغيرون أسقفا عن أسقفيته، ولا راهبا عن رهبانيته، ولا واقفا من وقف بيته، وكل ما تحت أيديهم من قليل أو كثير، وليس ربا ولا دم جاهلية، ومن سأل منهم حقا فبينهم النصف غير ظالمين أو مظلومين. لما أعتبر هذا الكلام عهد حماية وأمان بيننا وبينكم. ألكم دينكم ولنا ديننا. أنتم إخوان وحمايتكم واجبنا، ولكم الحق أن تمارسوا دينكم بحرية، وأي شخص يعتدي عليكم سنعاقبه أمامكم، كما أن أموالكم محفوظة وكنائسكم محصنة ودينكم مقدس، لأنكم من وصفهم الله سبحانه وتعالى في كتابه العزيز حيث قال: ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى، ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون. اللي أنا مستغربته ليش مولانا الوالي أبو خالد ما طبق النظام اللي سواه بالرقة من ناحية ملابس الرجال والنساء؟ مولانا أبو خالد ما يريد يتعجل هذه الأمور، يرى كل شيء يتطبق في وقته. زين، شنو رأيك نفتح محل ملابس ويا معمل الخياطة حتى نستفاد أحسن من الغريب؟ الله عليك يا أم الوليد، عرفت ليش أني تزوجتك؟ هل أنت متأكد بأنه هو نفس القاضي النصراني الذي حكم عليك بالإعدام؟ بعينه، مستحيل أنساه. وماذا تنتظر؟ اذهب الآن وأفرغ مسدسك فيه. لما العجلة؟ لا أريد أن أغضب الوالي وأتصرف دون إذنه، ثم إلى أين سوف يذهب القاضي؟ هو الآن تحت يدي. انت تعرفين هذا الداعشي اللي اسمه ابو عبد الله اللي كان بالكنيسة، من هو؟ أنت منين تعرفه؟ هذا مجرم وشهرته الذباح، ارتكب جرائم قتل وانا حكمت عليه بالاعدام. معقولة؟ هسه صار المحكوم عليه بالاعدام هو اللي صار يحكمنا. وفرضا احنا صار بيننا وبينهم عهد أمان. الدواعش ارهابيين، ما إلهم عهد ولا امان. انا مواطن عراقي حر وما راح ادفع الجزية اللي طلبوها من عندنا. ما حد يقدر يستعبدنا. ما وصيك، ديري بالك على القاضي وكريستين. خلاص مسافرة دكتورة جوانا؟ ايه عمو، لازم اروح سنجار. خليها تروح تريح أعصابها، رح أشتاق لك هواي حبيبتي. ربنا معاكي. مع السلامة عمو. مع السلامة. مع السلامة انت. أريد مقابلة الدكتورة جوانا. الدكتورة في إجازة. إجازة؟ نعم، إجازة عرس. أعطني عنوانها. عنوانها في سنجار، هذا صدقني بس اللي أعرفه. الحمد لله على السلامة حبيبتي وأختي، اشتاقت لك هواية. أنا هم اشتقت لك. دكتورة مشتاقي لك. الحمد لله على السلامة، رحم الله والدك، نقذتينا. شلونك أم محمود؟ الحمد لله. والله لو ما أنت كان احنا شقد متبهدلين. أيوة. شنو هالحكي؟ أنا جدا فرحانة بجيتك. أنا فرحانة. أعطيت أوامري إلى المكتب الإعلامي الذي يديره أخونا أبو البراء بإصدار وثيقة المدينة والتي سنوزعها على الأهالي. وثيقة المدينة؟ نعم، فمن المفترض أن يعلم الأهالي أن حياتهم قد تغيرت وأنهم أصبحوا يعيشون في العصر الإسلامي الصحيح، وسنبين في الوثيقة ما المسموح وما المرفوض في ولاية الموصل. والممنوع لن نذكره مرة واحدة، بل على مراحل كي يتقبلوه ويتعايشوا معه. ولم لا نعلن مرة واحدة عما نريد أن نمنعه ونطبق ما فعلناه في الرق؟ في هذه الحال سيهاجر عدد كبير من أهالي الموصل خوفا وهربا منا، وهذا عكس ما نريد. فنحن نريدهم أن يتعايشوا معنا ويعملوا كي نأخذ منهم الضرائب. وما الذي سنفعله بالنسبة لهؤلاء منتسبي القوات الأمنية للنظام الرافضي؟ الحمد لله على سلامتك حبيبتي، نورتي سنجار. نورت نيشان. هلا وسماهر، شلونك؟ عاشت ايدك حبيبتي. شنو شو ضايجة؟ صاير شي؟ صاير شي؟ هي اخذت اجازة على مود نتزوج. الله يهنيكم ويسعدكم ان شاء الله يا رب. احنا كلش اسفين دكتورة، هواي ثقلنا عليك. بالعكس، بيت بيتكم. زين شنو؟ احكي لي شو اخبار المستشفى؟ بسم الله الرحمن الرحيم. يقول المولى عز وجل: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إنه هو الغفور الرحيم. وعن قوله رسول الله صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. وقد أعلن مولانا الوالي أبو خالد وبموجب مرحلة البراء أعلن العفو عن كل منتسبي الجيش والشرطة، لذا فإن كل منتسبي الجيش والشرطة عليهم أن يعلنوا التوبة إلى حين. إن أرادوا أن يعلنوا التوبة عليهم أن يسلموا أسلحتهم وكل المعلومات التي يمتلكون، وليس الجيش والشرطة فقط، بل كل السياسيين والقضاة أيضا عليهم أن يعلنوا توبتهم في جامع عمر الأسود، أي في جامع عمر الأسود. تكبير! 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 الحمد لله عدد المتطوعين يتضاعف يوم بعد يوم. تضاعف عدد المتطوعين من شباب العراق إلى الحشد الشعبي يوما بعد يوم، ووصلت أرقام المنتسبين إلى أكثر من 100,000 متطوع خلال أشهر قليلة. أنا أكد لك أن الشيخ ذنون ما له علاقة لا بالسياسة ولا بشيء آخر. سيمكث عندنا وننتظر أوامر الوالي بخصوص الشيوخ الروافض المشركين. الروافض المشركين؟ هل عندك تسمية أخرى لهم؟ ليكن، أنا مستعد أقدم أي شيء تطلبوه مقابل الإفراج عن الشيخ ذنون. سأرفع طلبك وننتظر الرد. تفضل يا أنسة. طمنيني كيف صحة الوالد؟ من يوم ما غلقوا المحاكم وهو قاعد بالبيت. والله كنا على الحال، باليوم ما يجيني لو زبون لا زبونين، كلهم خرجوا من الموصل. يعيننا الله. تعالي، انت مسيحية؟ ايه مسيحية، وجاي ادفع الجزية عني وعن ابويا. طيب املي كل البيانات بالاستمارة. يا سلام، رهيبة. أمنت لك المزاج من أحد أصدقاء المقربين وجلبت لك هذه القطعة بالكامل. سلمت يداك، ولكن احذر من صاحبك. لا اطمئن، هو يعلم تماما لو نطق بكلمة واحدة سوف لا يجد رأسه على رقبته. هكذا تفعل. وسترى الكثير أيها الأمير. شكرا يا أبا كهلان. بلغ أميرنا أبا عبد الله سلامي. يصل. تفضلي. هناك. إنها سبية، اشتريتها أنا وأبو كهلان لأجلك. سلمت يدك أنت وأبا كهلان. حسنا، أنا يجب أن أتركك وحدك حتى. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ أنا اسمي سمر. سورية؟ بلى. اشلحي اشلحي. الشام وبنات الشام، هل أخبروك من أنا؟ لا، ما حدا خبرني. حسنا فعلوا. كم مرة باعوك وأنت سبية؟ باعوني 7 مرات. هذا كثير، ولكن الخبرة لها مذاق آخر. ارقصي. الموسيقى عندكم حرام. إيه؟ ثم نستغفر. ارقصي. ولك زينب، انت متأكدة من هذا الحكي؟ طبعا متأكدة. شكو الشيخ حسينية بالموصل اخذوه وهدموه حسين. يا ربي لطفك يا رب، يا رب ارحم ذنون يا رب، رجعنا يا لطفك يا رب. ان شاء الله ما يأذوهم، ان شاء الله يفرجون عنهم. منو؟ داعش يفرجون عنهم؟ انت سمعتي فد يوم داعش ياخذوا الواحد ويطلعوه؟ يا رب اذا ما شو اسوي يا رب، جالي وين يروحون؟ يا الله يا الله. دير بالك تحجين شي قدام جوانه، البنية عرسها قرب، مو مال ننكد عليها. كافي من لمتنا ببيتها وحارت بينا، كان هسه احنا حالنا من حال هواي عوائل متهجرة بالمخيمات. يا ربي يا ربي ارحم ذلول ورجع يا رب يا رب. ستكون أنت يا أبا الوليد مسؤولا عن ديوان المظالم. هذا الديوان سيكون بديلا عن المحاكم التي لا تحكم بما أنزل الله، وقد أصدرت قرارا بهذا الأمر. ومن سيعين القضاة في ديوان المحاكم؟ ستقوم أنت يا أبا الوليد بتعيين من تراه مناسبا لهذه المهمة، وستكون مهمة هذا الديوان استقبال شكاوى المواطنين وإصدار الحكم فيها. وبالنسبة للقضايا الشرعية؟ سيكون لها محكمة خاصة بعقود الزواج والطلاق، وستكون أنت مسؤولا عنها باعتبارك قاضي القضاة. بارك الله فيك، بارك الله فيك يا مولانا الوالي. يا أهلا بالإخوان، أهلا بكم من الدولة الإسلامية. زين اللي اقتنعوا جديد. والله ما اعرف شنو اقول لك، ما اعرف. شبيك سمير؟ الشغلة زين والراتب زين. ممتاز، بعدين ايش راح يصير بينا؟ وعيونك، الدولة الإسلامية باقية بالموصل وللأبد. شو عرفك؟ يمكن الوضع يتغير وبعدين نندم. لا تخاف، أهم شيء ندبر أمورنا. تدري يمكن يزوجونا. هذا اللي ماخذ عقلك. أني ما أريد أنضم للدولة، ما أريد. ايش بيك سمير؟ ايش بيك؟ خليك ويانا. اكو شيء خاص مدفون بقلبك هو اللي معكر مزاجك اليوم. ليكون على مود القرار اللي طلعوه دواعش بوقف العمل بالمحاكم. القضايا كلها عينوا لها قاضي من عندهم حتى يبت بيها. ما اعتقد القاضي راح يفهم بشغلكم، خصوصا اجراءاتكم القانونية. لواء عاصم، يا اجراءات قانونية اللي انت تتكلم عنها، داعش كل اللي تعرفه عن الشرع والقانون هي فتاوى ابن تيمية ومحمد عبد الوهاب وغيرهم من اصحاب السلفية الجهادية. انتوا ايش تسوون؟ حرام عليكم! حرام هو ما تلبسين وشعرك. ابتعدي، انت ضابط الحكومة الكافرة. احنا مو كفار، تراني لا اخاف منك ولا من 100 نجس امثالك. عافية عافية على الشجاعة. لماذا لم تأتي معك؟ ألم تنتهي إجازتها؟ فعلا لم تعد معي، ولكن قل لي، لما أنت مهتم بها إلى هذا الحد؟ لا أعرف ماذا حدث لي عندما رأيتها أول مرة ورأيت شجاعتها. لم تخف، مع أنها تعرف جيدا أنني أستطيع أن أنهي حياتها بطلقة. لنفرض أن هذا السبب الوحيد الذي جعلك مهتم بها أكثر مما ينبغي، ولكن قل لي، هل هناك أمر آخر؟ أخبرك بشيء. خيرا. حلمت بها. حلمت بها؟ وكانت ترقص لي كأنها حورية من حوريات الجنة. ليش ما تاكلين ام الوليد؟ ما اشتهي. ليش؟ مو خلصنا تجهيزات محل الملابس؟ العمر خلاص، والله اللي حد الآن ما رزقنا بأولاد يكونون سند إلنا بهاي الدنيا. اصبري اصبري يا ام الوليد، وربنا سبحانه وتعالى حيعوضنا عن الاولاد بحاجات كتير. ولا تكوني غيرتي رايك في موضوع زواجي الثاني حتى يصيرون اولادي اولادك والك. أبقى سلسلة الزواج يا أبو الوليد، ولا تفتحها مرة ثانية. مو هذا شرع الله اللي اقمنا الدولة الاسلامية حتى نطبقه؟ موضوع الكرد خلال الحقيقة هي أن الهجرة التي حصلت في كثير من مناطق العراق، وتحديدا هجرة أهالي الموصل وتل عفر وغيرهم من المناطق التي استولت عليها داعش، سببت أعباء إضافية على إقليم كردستان، وبشكل خاص على مدينة أربيل، لأن أعداد النازحين والهاربين من داعش وصل في كردستان لأكثر من 1.5 مليون مواطن. السلام عليكم. السلام عليكم حاج. حقا ما سلم علي، شو سويت بروحي اني؟ ايش تعبت نفسك واجيت سنجار؟ لا تعب ولا شيء، يعني ما تريديني أجي أطمن عليكم؟ الله يحفظك. عمي شيرو، شو أخبار كركوك؟ الحمد لله، كركوك الآن استقرت، ولو ما زلنا يعني فلول داعش ما تزال موجودة ببعض الأماكن، لكن البيشمركة راح يصفوها تمام إن شاء الله. الحمد لله. لازم تحضر العرس. والله ما أتصور. شلون ما تتصور؟ إذا ما اجيت رح أزعل. مساء الخير. مساء النور. استريح استريح استريح. استريح، تفضل استريح. شكرا. يلا شلونك قيس؟ الحمد لله. زيارة مفاجأة. كان عندي لقاء مع مسؤول حزبي بكردستان، قلت لحالي أمر أسلم عليكم. انت انضميت ويا داعش؟ ايه وشو اسوي؟ بعد ما فندق الحاج كاو اخذوه الدولة الإسلامية. يا سلام، كنت تروح تدور لك على اي شغله ثانية غير هاي الشغلة، ما تروح تشتغل ويا المجرمين والسفاحين. أني لا راح أقتل ولا أذبح أحد، المهم ينطوني شغل أخذ منه راتب نقدر نعيش وأصرف على البيت وأنت تكملين جامعتك. وامك عرفت؟ لا ما تدري. سمير، امي اذا عرفت راح تصير مصيبة. السلام عليكم. هلا يمه، هلا حبيبتي. شكو شبيكم؟ ماكو شي يمه حبيبتي، ماكو شي ماكو. شكو قولوا لي. يمه ماكو شي. قررنا إعادة فتح وتشغيل المصالح الحكومية كالماء والكهرباء والبلدية، وستكون تحت إدارتنا. طيب، وهذا سيزيد من دخل الدولة الإسلامية. وقررنا أيضا فرض ضريبة على أصحاب المحال التجارية والمعامل وغيرهم بنسبة 25%. على بركة الله. وهناك خبر آخر. وما هو هذا الخبر؟ لقد أمر خليفة المسلمين أبو بكر البغدادي بإنزال الصلبان عن الكنائس وعدم حمل أي إشارة للصليب، وأنهم مرحب بهم بيننا شرط أن يشهروا إسلامهم. تشرب قهوة؟ ايش بيك نيشان؟ اكو شي مضايقك؟ انت مو شايفه اهتمام قيس بيك مبالغ بيه؟ مبالغ بيه شلون يعني؟ انت مو قلتي لي اجاك المستشفى وقت حضر التجوال وجيت الك السنجار واتصالاته المستمره، كل هذا حتى يطمن عليك؟ هو صديقي يعني، اعرفه من سنين، ما اشوف بيه شيء. صديق؟ ايه صديق. انت شايف اكو شيء ثاني؟ أنا ما أغير ديني وما أترك الموصل، وإذا يريدون يقتلوني فأنا مستعد وجاهز. يا عين يا الياس، بس اهدأ. كيف أهدأ؟ قل لي كيف أهدأ؟ أنت ما سمعت آخر تعليمات وأوامر داعش؟ يا أخي أنا أعرف الوضع بالموصل ما يطمن. احنا لازم نطلع من الموصل. اترجاك اترجاك، ابوس ايدك، كل شيء قاعد يتدهور بالموصل يوم بعد يوم. بنتي، أنا سبق وقلت إنه أنا ما راح أترك البلد اللي انولدت وتربيت بيه. لن أحني رأسي للإرهابيين. انتوا ليش تخالفون اوامر خليفة المسلمين بعدم رفع الصلبان داخل الدولة الإسلامية؟ ها؟ وبعدين شنو هاي الصور؟ هاي كلها حرام! وقفوا، ايش بيكم؟ خليني اقول لك فد شيء. قول، شو عندك؟ رسولكم من دخل مكة هو أمر بتحطيم الأصنام وكل الصور اللي كانت موجودة في مكة، ولكن ايش سوى؟ خلى ايدتين اثنين على صورتين ايقونتين، وقال كل شيء تدمرون ما عدا هالصورتين، واحدة كانت ليسوع المسيح والثانية كانت لمريم العذراء. لك انت تعلمني بديني يا نصراني؟ خلاص!